للتنويه، الأخوة المستمعين، لا تسمحوا إلا لأذانكم أن تصغي لما سيرتله الشعراء. الكلام ممنوع الآن إلا شعرا على منصة الحزن. دعونا نسرح أسماعنا في فضاءات الأبيات والقصائد. الأخوة الإعلاميين كافة والفضائيات التي تتواجد تؤرشف مهرجاننا هذا، الشكر لكم من روح الشهيد على ما ستبذلوه من أرشفة دموع أحبته. شكرا لكم جميعا في البدء أيها الحاضرون رغم الغياب والمدونون في صفحات والمدونون في صفحات الأدب، حروفا تذوق الناس صدقها بعد شعرها. شكرا للأستاذ عبد شاكر، شكرا للأستاذ عبد الحسين فرج، شكرا لمنتدى شباب الشعلة والأستاذ أكرم فارس، شكرا للحبيب فاضل حسن، شكرا لإبراهيم عيسى، شكرا لعلي شنيشل، شكرا لفاطمة الحسن عضو مجلس المحافظة، شكرا لأياد الجيزاني، شكرا للأستاذ الكبير جواد العمراني، شكرا للسيد محمود البعال، شكرا لجبار راهي، شكرا للأخ وسام والأخ حسام، شكرا لسيد جابر، شكرا للأستاذ نوح، شكرا للأستاذ الحبيب فاضل كريم، شكرا للحبيب الحاضر عم الشهيد نعمة رشم، شكرا للحبيب علي عظيم، شكرا للغالي غسان أبو غزل، شكرا للأستاذ عدنان العبادي، شكرا للأستاذ علي درجال، وشكرا للأستاذ علي الربيعي. مع ذلك أشكر جميع من قام على هذا المهرجان، ألا وهم الأخوة المقربين للإخوان لإخوان الشهيد والمقربين من صداقته. شكرا لحضورهم وشكرا لإقامتهم لهذا المهرجان. شكرا لمصطفى الشويلي، وكذلك شكرا لسعد الربيعي، وشكرا للقادمة من البصرة الفيحاء مسافرين معنا. أولا شاعر تذوق ألم فقدك فلم يؤنسه شيئا إلا الحروف، فأفرغ ما في جعبته من حنين، وكأنه يسمع ما تقوله: أنا الضايقني يعرف طينك من الهور. هذا ما قاله على رشم. لنستمع ماذا يقول. من توضأ بماء دجلة وصلى في محراب القصيدة قبل أن يقرأها سلوان المحمداوي. أحبتي جميعا، السلام عليكم ورحمة الله وبركاته. لي كل الحق أن أقول الشاعر ليش من يعيش ذكرى يموت، ومن يموت عندنا يعيش. الشاعر يكون وسط الروح مو وسط القبر ينحط، ومو يرثون بعض الجانة ويخلون زيناته على خد الشط. ولي الحق أن أقول الذموك وانت عدل مدحوك لما متت والحكي تحملته. ولي الحق أن أقول باسمك ظلوا يحلفون ويكذبون، وحتى انعرف بيك الجان ما معروف. لأنه يقول العدو صاحبته وش ضحكت وياي، سأقول يا ضحكة صاحب متانيك، يا ضحكة صاحب متانيك، يم كل دمعة راحت حارة بقبرك، يم كل سالفة مسولفها عني بخير، يم كل فارس مفارق رسل مهرك، إذا بعدك عليك اللي وقلي له بعدها ريحتك خضرة، وقلي له البكي واصل لسابع ليش، وقلي له الفراق بداخلي ايش كبره، ايش عجب يا صاحبي ما تعرفه خلك صار، ومن استشهدت ربعك صفة وكسره، وانا حزن عليك اعداد ام واخوان، وما صاحبك الخاطر القمره، ايش عجب يا صاحبي ما تعرفه خلك صار، ومن استشهدت ربعك صفة وكثرة، وانا حزن عليك عدال ام واخوان، وما صاحبك لي الخاطر القمره، ولا تاجرت باسمك خاطر يصفقون، اذا يوقف الفاس تصفق الشجرة اختنق ايش عجب يا صاحبي ما تعرفه خلك صار، ومن استشهدت ربعك صفة وكثرة، وانا حزن عليك وعلي حزن عليك عدال ام واخوان، وما صاحبت ليل الخاطر القمره، ولا تاجرت باسمك خاطر يصفقون، اذا يوقف الفاس تصفق الشجرة اختنق لما قبال الناس تحلف فيك، احس حزني على فقدك ما حد مقدره، وصلت المغربيتك تستند بالروح، واتحير بليلك ما يطر فجر، ودورك بالحج والله صوره وصوت، بس ما اقتنع واشرح لك الفكرة. الامس حاول يزخر قيمتك للناس، لقيته يقول راب وياي من صغره. الامس حاول يزخر قيمتك للناس، لقيته يقول راب وياي من صغره، ما ادري كم اسم وهم اللي يسقط فيك، والخاطر ضحكتك دمعتي تعذره، خامس لون احسبك بالعلم مرات، خامس لون احسبك بالعلم مرات، لكن ما حد فهمها ووضحت الجمرة، احترقنا وما عرفنا نسولف الدخان، وخجلنا وما خامس لون خامس لون خامس لون احسبك بالعلم مرات، لكن ما حد فهمها ووضحت الجبر، احترقنا احترقنا وما عرفنا نسولف الدخان، وخجلنا وما اخذنا على النجف شمرة، البمك وانت حيسلمت للعباس، الذمك وانت حيسلمت للعباس، محلفه بخدر زينب باكر يصبر، الذمك وانت حيسلمت للعباس، محلفه بخدر زينب باكر يصبر، وحقك لا وحق من قال حايط علي شمندار بي القال، جفيت وقابلت بجفاك حايط بجوه يرجف على الصار، شكرا للحبيب سلوان الفداوي، وشكرا لحضور الاستاذ حسن صاحب الجزائري مدير مديرية الشباب والرياضة على الموافقة لاقامة المهرجان في هذه القاعة.